Welcome back ناظرين، نون ليگ سان حڪومت ۾ شموليت تي ڳالهيون هلي رهيون آهن، وقتي صدر يوسف رضا گيلاني جو اهو چوڻ آهي. حڪومت سان ڳالهين لاء ڪميٽي جوڙي وئي آهي، يوسف رضا گيلاني جو اهو چوڻ آهي مرڪز ۽ پنجاب ۾ جڳهه ڏسي شموليت جو فيصلو ڪنداسين، وقتي صدر يوسف رضا گيلاني جو چوڻ آهي ڪڏهن به ناهي چيو ته اسان حڪومت سان گڏ ناهيون، لاهور ۾ ڳالهائيندي هن چيو ته وقتي صدر يوسف رضا گيلاني ميڊيا ۾ ڳالهه ٻولهه ڪئي آهي، اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون نون ليگ سان حڪومت ۾ شموليت تي ڳالهيون هلي رهيون آهن، وقتي صدر يوسف رضا گيلاني جو اهو چوڻ آهي حڪومت سان ڳالهين لاء ڪميٽي جوڙي وئي آهي، يوسف رضا گيلاني وڌيڪ چيو ته مرڪز ۽ پنجاب ۾ جڳهه ڏسي شموليت جو فيصلو ڪنداسين، لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي وقتي صدر يوسف رضا گيلاني چيو ته ڪڏهن به ناهي چيو ته اسان حڪومت سان گڏ ناهيون، اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون، نون ليگ سان حڪومت ۾ شموليت تي ڳالهيون هلي رهيون آهن، وقتي صدر يوسف رضا گيلاني جو اهو چوڻ آهي. بلڪل ناظرين حڪومت سان ڳالهيون لاء ڪميٽي جوڙي وئي آهي، وقتي صدر جو اهو چوڻ آهي مرڪز ۽ پنجاب ۾ جڳهه ڏسي شموليت جو فيصلو ڪنداسين، ڪڏهن به ناهي چيو ته اسان حڪومت سان گڏ ناهيون. وقتي صدر يوسف رضا گيلاني ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي چيو آهي ته نون ليگ سان حڪومت ۾ شموليت تي ڳالهيون هلي رهيون آهن، حڪومت سان ڳالهين لاء ڪميٽي جوڙي وئي آهي، مرڪز ۽ پنجاب ۾ جڳهه ڏسي شموليت جو فيصلو ڪنداسين، ڪڏهن به ناهي چيو ته اسان حڪومت سان گڏ ناهيون. لاهور ۾ وقتي صدر يوسف رضا گيلاني ميڊيا سان ڳالهه ٻولهه ڪندي چيو آهي ته نون ليگ سان حڪومت ۾ شموليت تي ڳالهيون هلي رهيون آهن. نون ليگ سان حڪومت ۾ شموليت تي ڳالهيون هلي رهيون آهن. وقتي صدر يوسف رضا گيلاني جو اهو چوڻ آهي حڪومت سان ڳالهيون لاء ڪميٽي جوڙي وئي آهي، مرڪز ۽ پنجاب ۾ جڳهه ڏسي شموليت جو فيصلو ڪنداسين، ڪڏهن به ناهي چيو ته اسان حڪومت سان گڏ ناهيون. اهم خبر اوهان سان شيئر ڪري رهيا آهيون، لاهور ۾ ميڊيا سان ڳالهائيندي وقتي صدر يوسف رضا گيلاني چيو ته نون ليگ سان حڪومت ۾ شموليت تي ڳالهيون هلي رهيون آهن، حڪومت سان ڳالهين لاء ڪميٽي جوڙي وئي آهي.